اگہ دگہ چاکرے لوٹے شورا ببئے، و دیمی بگر۔ شی بابا دپی نزان چی بگوشی، ہر چی دپ دری گوشی، مئے کار درو ہمشی ہراب کن۔ من زانوں نہ۔ باران پادا۔ پادا ما بعد بیا۔ باسک بوتگن، پشت ما اوشتاتگن، ما پشت شورا گرگ جتہ۔ مروچی ای درو اسباب سامان پذیرایی ہمی واجہاں قبول کتہ و منتہ۔ من چون ای بابت ای واجہاں منتواری مکناں؟ دیست شورا نامی گے؟ من زانت ہمے ہبر کن۔ شی دپی چالو۔ ہر رو من رابطہ گوں۔ او نا۔ آن گوشتہ باشہ، ما تر مدد کنیں۔ باند ہمو مردمان دیما کم بیارے۔ تو وت زانگا۔ کہ مروچی منی مہمان چہ زاہدان یاتگن۔ چہ زاہدان یاتگ انت و چوشکا پہل کنیت چو پذیرایی بنت۔ واجہ و وتی گونڈوانی پذیرایی کنگ و مہمان شونائی ما چہ شورا منتواری کنیں۔ بنی آدم ہزار ٹویٹل جنت۔ ما اولا دگہ ٹویٹل جتگ ات و دگہ فکری کو۔ ناکو باران جان، منتوار واجہ، منتوار۔ منتوار۔ یہ ہاں چہ شیرینیاں پیسر چہ یہ کہ مئے شمبل جان چہ شوراہاں منتواری بکنت۔ تو منا شات نبئے، درد منا شات نبیت۔ تو منا شات نبئے، درد منا شات نبی۔ تو منی ساہ و نپس، درد نپس گیر منی۔ منتواری لوٹوں چہ پہکیں مہلوکاں کہ آتکگ تاں ادا یہ مئے محفل گرم کو۔ تو ادا چیے کنے مروارد؟ چون بوت شان پہک رسید؟ پریشان تو کہ پہک مرسید۔ چی پہک رسید؟ بلکہ شان تو یارتہ داں؟ من چنکہ چہ تی پت و شورا منتواری کرتہ۔ تو کہ گوانکت کو، می دل نہ سگت۔ ہمے دیمش می لوگا حلوا و شیر و ہرما ہست ات، ما تا چکان زرت یارتونه ادا دگہ۔ ترا چون بوت شمبل؟ من ہچی دگہ، من چون بو؟ من گلم، باز گلم۔ ہمشی۔ بل من ادا دو سوب کت۔ یکیشی کہ تئی مہمانان سنبالتہ، یکیشی کہ من وتی شمبل جان دیست و دلجم بوتوں کہ سلامت انت۔ منتوار۔ باز گلوں۔ مزنیں کارت کو مرو۔ باور کن۔ بلے تی پہ اے شریں کار نہ۔ چون بوت؟ کار رسید؟ چینچو دوستش بی۔ شر، ما شما زود زود برین کہ آئی دیوان ہلاس بوت و پدر انت۔ شمبل، تو ہم زود زود برو و دای سرمستران بگوش بیان لوگا۔ اگر ہم نیہتے پہ شہری رہادگش کن۔ شر۔ بلے حکم سرپرستی منشی۔ مرچی اجدا۔ باز گل بوتوں۔ باور کن۔ شر، شی برا من، تو برو، ما روین دیگه۔ بریم شما۔ علی مبارک گو پوچو گدانا۔ شمبل یا۔ علی مبارک صندلی گو بوٹا۔ شمبی۔ یاله، وش۔ او مدیر کل چی گوشتا؟ زبان کو، لفظ کو، پاکی چیز۔ گوشی سیستم توار شمار برابری شمار دیو۔ باور کا پوچو گد و بوٹ پاکم شمار دیو۔ باور کا۔ سیستم، اڑے سیستم، دگہ ہزار دگہ چی؟ واہ واہ۔ پدل ہنچی گوا؟ اڑے شمبل دیم درستاں قول کو، ہمون لفظ کو، بلوچی لفظ کو۔ گوشتی کہ من به شما قول میدم، من اینجا سیستم صوت میارم، وشین چی درستاں گوا۔ بلے بچارے، ہنو در بوتا۔ بچار مشین منتواری کنگے۔ شمبل من ترا یه چیز بگوشم۔ منی ناچان وتی کار کو۔ به به، خسته نباشید، واقعا زحمت کشیدید، دستتون درد نکنه، خیلی عالی بود. ضمن روزگار خدمت عرض کنم که یه دستگاه صوت کاملا استاندارد، یه تعداد صندلی برای ورزشگاهتون و یه تعداد هم لباس ورزشی به تعداد بچه‌هایی که زحمت کشیدن، برنامه اجرا کردن، سفارش دادیم که به زودی انشالله از زاهدان خدمتتون خواهد رسید انشالله. واہ مدیر کل، واجہ ما شما باز منتوارے، باز زحمت و کشے، منتوار۔ خواهش می‌کنم. من یه مطلب دیگه هم خدمتتون عرض کنم، به همین زودی انشالله تو زاهدان یه جشنواره خواهیم داشت که من دوست دارم که همین بچه‌ها که امروز اینجا برنامه اجرا کردن تشریف بیارن اونجا، به سرپرستی خود جناب عالی اون برنامه رو انشالله اونجا اجرا بکنیم. امید به خدا انشالله. گڑا دیگہ ما چیے لوٹیں؟ بچکاں بجن چاپا! اچھا، واجہیں مدیر، الان ژندے، ما رو دو سه جا دیگه روگی۔ اگه دیگه گپ چیزی بجنی، چون ما دو سه دیگه روستا باید بره، آی مدیر خسته۔ نه، اتفاقا خیلی خسته نیستم. این برنامه که بچه‌ها اجرا کردن رو دیدم، خستگیم در رفت کاملا، هم الان پر انرژی‌ام. حتی به ذهنم رسید که چند تا روستای دیگه رو هم خارج از برنامه انشالله بریم سر بزنیم. امید به خدا. آی مدیر کل، من پہ شما سبارگ تیار کتگ۔ آ ہم برنج و تباہگ شریں۔ شما مہربانی کنی، بیای منی لوگا، من شما رین شورا سری جنیں، من دہیاری ہم شما سری بجنیں۔ بھئی پاد منی چم واجہ۔ دست شما درد نکنه. چی می‌گم؟ باز باز منتوار واجہ، منتوار واجہ۔ نهارتون بالاخره آماده۔ بچہ شنبه جان، واجہ ور روگ، اگه گپ چیزی پش کپت بجنی نه۔ واجہ درستیں گپان جنگ بوتن، چہ شما باز منتوار و ندرم۔ پمیش کہ شما ای کاران کرت و یارت و مدیر کل۔ درستیں گپان جنگ بوتگن؟ پہل کن۔ واجہ مدیر کل، من شما رو بگوشم، یک ڈڈی سرمستر و رئیس ای ملک ما شمئی ہمی واجہ۔ پچی درستیں ورناہان ہمی واجہ مدد کنگیں۔ ای درستیں چیز کہ شما دیستن، ای واجہ پہ زور و پہ منت شان داتہ مار۔ من چه زہمی جتہ؟ درو کاران ای واجہان کرتہ، شما کرتگن، من وتو کشتہ پہ شما۔ اصلا منی وظیفہ ایں کہ ہر ڈولیں کاری کہ شما جوانان بلوٹی، من پہ شما انجام دوں۔ من شما را مدد و ہزمت کنوں۔ حاج آقا بفرمایید، جناب بفرمایید۔ بسیار خوب۔ نهار می‌خوری می‌رفت۔ واجہ منتوار۔ ناکو جان، یہ چه کارن، یہ چه کسن؟ تو بل یہ مہلوک روان تے رندا بنندوت گپا بجن۔ بلے، بلے ناکو عزت، تو وت بگو چی بوتہ، چونیں ترا جاک و سلوات؟ تو نزان تو چی کرتہ؟ یعنی تو نزانے، یہ مہلوک نزانہ، بل تو زانے لال جان، تو ہنچی کار نکرتگی کرتہ۔ بل منی بابا پاسگاہ تک۔ پاسگاہ؟ اپہ پاسگاہ پچی؟ بابا بلی، ویل کن، بلی مارا بارتیں زندانا، پادا کنٹان کنتے۔ بابا تو چو جاک چیا جنہ بلے؟ تو آئی بل، بلے آئی واہندانا تو بچار۔ بل چیے بہ منو؟ چیے گوشے؟ ما سرپد نہ۔ واجہ ہاں، ما شما رو بگوشوں، ای شمبل، ای لیب جای اڈ کرتہ، شما ادا جمع کرتہ۔ اودا ملک روپ تو روپ بکن۔ ما شما رو الان گویا، باندا مگوشی عزت شما نگویا۔ سمجھتے یا نہ؟ دور بے۔ عزت، ما پہر نکنیں۔ پرچے کہ ہنچیں زمانگ کہ پیس پہ زاگا پہر نکن، آئی دگہ گپے۔ بلے ناکو بالاچ زامات چیے جوڑ بکنت؟ تئی گپ چیے؟ شمبل چیے کرتہ؟ تو یاتگ جور در گوتگ، من ال کنم، من بل کنم، من کشام، من بندام، من ترنجام، من آویزان کنم۔ بابا، ملکا حساب، کتاب، قانون یا چک تو گوشی نہ، تو حکومت وقت کہ نہ۔ بابا، بیلی وتی بور تاچینیتے عزت۔ من چاروں بارے چی چوئی بور تاچیتے۔ ما وہ صحیح نہ۔ اشکی بہتاما کہ مارش جانتے، اشکی بہتام دروگیں، کسی ننگ نہ روتے۔ بل کن۔ آ چی واجہ؟ شما شر زانے، ناکوی واجہ، شورای واجہ، زامات واجہ، ہرچی واجہ زور ما نرسی۔ شما و نیلے کہ ملک واسطہ ما کاری بکنیں۔ شما پہ وت ایں، شما وتی کیسگ پر کنگی گے۔ لیکن تاکہ من زندگ ہوں، من شما را نیلوں کہ ہچ بر بدن۔ ہر کاری بھی ملک واسطہ کنوں۔ جواب شما را ٹکٹ۔ لوٹی بزان واجہ شی چی کرتا، بیای پانک من۔ بیا برنو۔ بیای۔ واجہ، پیران زمانہ گوشتہ، وت کہودا بساز، دہ روپ تو روپ کن۔ بیای واجہ، بیای۔ شمبل، ای چه حالی؟ یک جای مروچی تی لیب جا و تی سنگتان وشنامی، دومی نیمگا عزت تہمت و رای بدنامی۔ تو ناکو جان، موہ بدے، بچار من چیے گوشوں، من پہ تو درستین چیزان گوشوں چی بوتہ۔ زانہ قصہ چیے؟ چی بیتہ؟ نزانوں راستی یا دروگے، بلے شمبل و سنگتانی پچی دیر رپتگ لیب جاہا۔ شرشے، بلے کہ بزان۔ من یقین دگہ ہچ گپی و آیگی چہ شمبل نیمگا دلجم بروسہ نکنوں۔ یا کہ بر گوش کناں، یا کہ بر گوش کن، گوش۔ یا تو من بر گوش کناں۔ تو زان پہ ما عزت آبرو اشتہ؟ آکو چه عزتی من نهشتہ، من چی کنم؟ پریشان شما، لیب چون بود؟ سرمستران چیش گوشتہ؟ بے لیب و سرمستران، ما و گرفتاریں۔ چوش کہ جای شما لیب نکٹتا۔ بیل تو لیبا، ناکو دوست پہ نام کتا۔ دوست؟ بوزار، دوست؟ که دوست پہ نام کتا؟ مگه ما چیزی دوست مردمان ما دوز زمانی؟ ما که دوزی مردمی نبیتگیں۔ ہمیں الکی مارا دوز مگرنتے۔ مہ دوز و دست، مہ ترس و دل۔ شمبل، مئی قوم چشیں سالہ ندیستہ، چین بدنامی ما ندیستہ، مئی نام پہ دوزی در نیہتہ۔ ہنو تو ٹوہ بوتہ کہ نامار پہ دوزی گرے، اگہ الم بی ہبر، حق تر کوش۔ شاہی، یہ عزت کہ من دیتا، چم چست نکتا، ماری چارت کو نکتا۔ مروچی دولتی مردمانی و مہلوک دیما مارا دوز گوشی و دستان بہ ٹیلگا جانتے، بہ دو دستی ہبر کانتے۔ خدا تعالی چری بدنامی چہ ماری موتی بداتے بہترا۔ دگہ نہ، بلے یاد بکن، منا پہ تئی ماتا بزگ پیرزالا اور پہ نونکے چوکا۔ اگر یہ ہبر ثابت بی، یاد بکن، من ترا ہنچ کنوں کہ دنیا تماشا بچاریتے۔ ناکو جان، تو شاہی درست وت گپان جت، ہنو من چون بکنوں؟ من سر شما بروسہ نکنی۔ ایسی پسا شمبل دوزتا؟ نہ، من اشی منی منظور شی کہ مردم گوشن شمبل دوزتا؟ ہنی اگہ ثبوت نبیتا، لیکن یک آئی دوز و گوشگ آنا، ہمیں ہبر بازے منی واسطہ۔ منی پت، شے چی گپ انت؟ خب، من شمبل ہنچو حاجتی پہ پس من وتی واڑے پورن چہ پسا۔ ہر پسے کہ دوست داریت ببارتے۔ زانہ ہنچو کہ یعنی حاجتی کہ برو تو دوزی بکن، مارا بنام بکنتے، ما چشین چوک نرودیں تاک مارا دوز بگرنتے۔ حاجتی نہ پہ پسا۔ کہ ہنیش زہرش کہ خسودیں مردمان، زہرش کہ اتن کہ پچیا کہ آ بدبر رات یک کاری وتی زندگی وتی کنتے۔ خب، بہ ہما روچ انتظار کنو کہ آئی پاک دامنی ظاہر بی بی۔ من مات اگہ الم بی، ای ہبر الم بی کہ شمبل چون کار کتا، گڑا دل بشودیت۔ اے لیب جاہ و گزارشگری درستیں چیزاں۔ چہ ای ملک برو، برو دگہ جا وت گمگار بکن۔ شی عزتی پہ ما۔ الو، سلام واجہ ساسان، جوڑ ئے نادرون، سلامت ئے، ڈڈ ئے، تیار ئے؟ ہمی سر اول حق ایں کہ پہلی بلوٹوں۔ زانہ پچی؟ انچو ما سرگرم ہمی لیب جاہ اتیں کہ موہ نکو گزارش پتو بگروں واجہ۔ درست سرمستران آتکگ اتن، ٹیٹ ات برابر۔ گڑا تو گزارش بگپتیں شمبل جان؟ گزارش گرون ندرون، بلے گزارش خبری کہ نبی۔ گزارش تصویری من باید بگروں۔ منی حب و واہگیں واجہ، گزارش تصویری تو وت زانہ من چنک رندگیری کتہ۔ حق ایں کہ تو وت ساسان جا یک کم کہ رندگیری بکن، مار چہ ای خبری بیارن تصویری دیگہ۔ ہاں، کدین گڑا؟ من کپگ چون خبرنگار چی بکنوں؟ ہمے خبری، ہاں، کپگ بیتیں، کپگ با تصویر جہکوپان بگرن، شوا دور بین، ہاں۔ من بچا کار نی ندرم، من یہ کم کہ رندگیری کہ ہمشی من خبر بیارن گزارشگر تصویری بکنن، یہ گزارشگری ببو من۔ من دم بوش را دو، ہاں۔ نہ۔ من نوشوں، شام ناکوش، انچو منی پت، ہنو تو کجا روے؟ تو کجا روے؟ من برا، تو کجا روگے؟ تو ہم دا یہ سرپد بکن، تو پہ چیا روے؟ کجا روگے تو ہانی زہرت کتا؟ سلام برسے مدیر کو۔ باش نہ۔ ہاں باریں حال کنہ، عزتک شمبل شرسست؟ آ واجہاں، راستے۔ ما ہنو عزت گواش پیداگیں۔ عزت پاچن شمبل گو سنگتاں برتہ۔ صحیح بئی۔ بیا واجہ۔ اہنا۔ شاہد گو چمان دیستگی ہیں یا تو سر بو۔ ہنگہ تو باور نکن۔ من چہ پیسر زانتہ او کریچ۔ باور کن من چہ پیسر زانتہ ای شمبل گو ای سنگتاں یا روچ ناکو باران بدنام کن۔ چوک بات نگبات۔ بیا، چہ زمانگے یات۔ بدار واجہاں، بوست شمارا چیزے صحیح کنوں۔ ای شمبل دوزی پیسرا من پاجگ نکتگاں۔ من صحیح بیتگوں شمارا نگوشتگاں، پرچا کہ من گوشتہ مرچی انہ باندا بلکیں واجہ توبہ یے کن۔ بل نی کہ توبہ ای نکتگ و کار پہ ای جاہ آتکگ و رستگ و وت پاش کن، گڑا من پرچا راضی بداروں؟ ہاں؟ بیا کہ شمبل ءَ یا ہنچیں مزنیں ہمبارے کوہان تلتوکاں ہا کہ ہر چی چی بازار ءَ بدوزی، با ہمے ہمبار ءَ چیر داں۔ رندا پہ گوم و گیگ، وش وشکی، ٹپکانی و چیرکانی با ہمودا یا جاگاہے بہائے کن۔ شمئے ہر کس چیزے اگہ گاریں برے شمبل گوٹا بگرے، من دلا جزموں کہ شمئے دوستوں ہمے شمبل۔ اڑے مردم کئے سرا بھروسہ بکنتیں؟ اے مزنیں شمبل، اے کمبر والا، باشکہ والا، لیبجا والا، اڑے تو برو دزی بکنے تا۔ ترا چی دگہ شرتریں مردم نیست؟ اڑے من واسطے سیاہیں چائے کڑکی بیارتا۔ اڑے شرتر بو، ای درستیں مہلوک ہموک وقت پہ ای گریبیں بے وسی کنگلا شکتن۔ ہن گوری حالان شیم رکت۔ اڑے من ستر کنگلا بے پول بم، بلے چوشیں بے عزتی و بدنامی من تو وتی ملکا نکنم، من براس شیب زان۔ واجہ، من شمارا یک گپے بگوشوں، ہاں؟ مئے دوستان باز جاہ یاروں، باز۔ ٹکانی آہاں رپتگوں، بلے تنیدی من شمبلی نام نہ اشکتہ۔ اے نوٹو، تو الم ای گپ راستی؟ نہ، چہ دروگی۔ سردرد مر کشتون، نامہ نیمون ہمے عزت پس بو۔ یا خدا جان، ندرم پہ تو۔ اوف۔ ہر کسے کہ یہ ہبران مئے سرا مفت داتگی، خدا وت ہدایت بکن۔ تا ہن چشیں چوک ساکا نبیتگہ کہ تا چشیں چوک مات چوک نبیتگہ، تا برو سرا پہ دوزیا بدے۔ ما وت پس ہست۔ بیا گولی بیار، گولی بیار، ندرم دور جان، گولی بیار، سرم درد کن مروچی۔ آہ، کجا چه پریشانی دیست۔ آہ۔ والا یه را که من گندی، شمبل حق داری سردرد بیته۔ هر که دیگه جا شمبل بوتی سردرد که هیچی۔ شورگ و هیچ کس در نبو که مردم آنی گندنتی۔ هنو والا خدا کن دروگی بیت۔ شما شکی زانو۔ خدا بکن دروگی، بلکه دروگی۔ هر کس یک بری به سرا گوشیت۔ من گوهر تو پچی ناراحت بی؟ باور نای، بلکه اشتباهش کرتا۔ شمبل جان، اگه ترا پادت هوره، برو پهنه ناکویت هبر بکن. آئی مزنین مردمان گندی، مشکل تر حل کن. کاکا شمبل، بتر در دپا لوٹگو ہیں۔ نو کئیں دپ در مروچ من کار ہستے۔ من زانم یا ناکو باران یا عزت انت دیگه۔ ہمی پس جڑ جاری آنانا۔ من و چو نیلن۔ تو بل من چارن شکیں۔ او، تو نتونے تی سر درد کنتے۔ ہر کسی من وت ران چارم کہے، من وت جواب بدے۔ ما چی گوشگا بابا؟ نہ عزت ایں، نہ واجہ ایں۔ بلے پورچینک ایں، بیا۔ پورچینک؟ پورچینک پچی؟ پورچینک ای موقع چیه کنت؟ دوار ما چیه کنت؟ آئی گوشی کہ مرگی گاراں، مرگ گو ایکاں گاراں۔ بر بگو زنم ما پاسگاہ یا کہودا محل تو یہتگے دا۔ بر پاسگاہ۔ برو یا جای جوز کن کہ دری بگی جن بدینتی ترا، بیچارگا۔ ادا چیہ کن یاتا؟ گنوکی۔ نا، من گوشوں آئی بلکہ تی سرا شک ایں۔ ہاں؟ من گوشی من بورتا؟ نا، نا، بابا، برو وا جوست کن گڑا نا۔ بیا واجہ۔ پورچی کہ مرگ من بورتا؟ بیا واجہ، نگوشتو ہنچہ بیتے؟ مروچی پورچی انگی آتا، باند 10 دگرے ایتے، ملک دوز بوتون را۔ عزت چه کاری کود ما؟ من ما، مرو ما گوشونی، رون گوشونی، هر چه دپون دری گوشونی۔ پچه بی دپ دوار ما؟ نه، مارا وتا پس هسته۔ مارا چه حاجتی هسته؟ من چه هنچینه که برو دگران پسا بدوزیته، دگران چیزا بیاریته۔ هر کسی که من عزت شوهازا نه، خدا هدایت بکنته۔ ها۔ احسنت۔ ما وت را دے پہ پورچین کن۔ من ترو اینکہ سرمستر بگو، اے زاہدان، اے کجا، ایرانشہر، راز، یکی گور، پہک من مروچی لیب جاہ لوٹتا۔ پہک و یارتا مروچی نو عزت گپتہ من، تو منی دوز، تو منی پس دوزتا۔ اے ندیست پورچین کہیا۔ من نون دوز ملک بوتوں۔ آپ آبرون را۔ نزان چون بکنوں۔ آہ، سر درد۔ باندر ہم شی نگوشیت، شی نگوشیت کہ تو دوزیہ۔ تر کار نی من ترو شی وارد کینے۔ من تہ انٹرنیٹ وانتہ، شان زانہ۔ چوکان تہ لاپ مات ہں زانہ چی بچی۔ نہ کشی کہ مات بوتہ۔ عمل جان۔ تی پہ دوزے نہ نا۔ گو حکیم، شمبل بازگ۔ اچھی۔ عزت آتکا۔ اے، تے بابا عزت۔ اوہو، شر شر بنندی ما بزانی کہ کل گراک نشتگا، ہنچو کاری نندی سراس ما ہچ نزانی کہ نشتگا۔ واجہ، منی دوست شمبلیں۔ مردمان بورتا دپ گواش، پیشون داشتن، پادگرون گرتا بورتا دپ گواش۔ این واجہ، زندگی شاہدون یارتا۔ بگو چی دیسته؟ ناکو عزت، من نزانوں شی شری کاری یا نہ۔ من دی تو باز پریشان، من ترا حال دا۔ حقیقت من نہ لوٹو شمبل یا ہر کسی دیگه آبرو برو۔ دوزہ چه آبرو ہے؟ بگش دور را۔ دور را۔ بگو چی دیسته چمان؟ بگو ای واجہ الان به۔ واجہ، من ہم باز دلا ہستت کہ بروں لیبجاہ شمبلی دیوان بچارم۔ بلے من منی پیت گوا لوگ کمی کار ہے۔ او بانی سرا من دونگ اتوں کہ من دی یا بری عزتی گواشی درکا۔ او شمبل و شمبلی سنگتاں عزتی پاچنی رندا تتک۔ واجہ من ہمیشہ کہ دیست۔ ہاں چی واجہ؟ واجہ رو لیبجاہ ہڈ کنتے، ادی پسان مردم دوزیتے۔ واجہ ما شما رو گوا، دوزان شما ہمی واجہانا، شمبل و سنگتانی۔ واجہ برگے بلوک پورچی کشن دوزیتا۔ ہاں چی نہیں واجہ؟ نہ واجہ، پیروز آباد تہا دوز نیست۔ یہ پس دوزگ و لیبجاہ اڈ کنگ، مردم واللہ سک حیران انت۔ وتی حق بگر عزت۔ پسی بلکہ بہا کرتہ وارتہ۔ وتی ہیچی نی۔ باران بگر، براتی شاہی بگر۔ برین واجہ، برین۔ بیای، بیای واجہ، بیای، بیای۔ مردم واجہ ہنچو زو گوژنگ انت۔ نورس، شان اڈ کن بیار، من ہنچو گوژنگوں۔ بچہ ہنی ورگ وہدے کہ تو ورے؟ ناکو جا، ای شمبل ہر روش یہ شہدینی دابو کنه، یعنی کہ پرو جور کنی۔ مروچاں ایشی واجہ روچ 10 بر وراک وا۔ ای شہدین کوتیان شما موارتیں، شما روچ 20 بر شان پچ کوا۔ تو ورے ناکو؟ تو بزو، شی بزو بور، یک بور تو۔ سک وشیں۔ تاما وشتریں شہدینے۔ ہر وقت حاضریں تی دیمے۔ لوگے اگر شہدین نیست، گڑا اوداں دلجمیں شامے نیست۔ هنر دست اول از دست اول. فروشگاه و نمایشگاه فرش ماهور. عرضهٔ انواع فرش‌های 1200، 1700 شانه در طرح‌ها و رنگ‌های متنوع. فروش اقساطی با بهترین شرایط. زاهدان، میدان مشاهیر، نبش بلوار بهداشت. سراوان، خیابان امام خمینی رحمت الله علیه، روبروی بانک ملت، فروشگاه فرش سپاهی. فرش ماهور، گسترده تا دور. لبخندتان را زیباتر کنید. خدمات نوین و پیشرفتهٔ دندان پزشکی در ساختمان دندان پزشکان سپید. زاهدان، خیابان دکتر شریعتی، جنب پست بانک. شرکت محصولات غذایی شهدین، تولید کنندهٔ رب، انواع کمپوت و کنسرو، مربا و ترشی، با احترام به حقوق شما مصرف کنندگان گرامی، بروزترین تجهیزات و ماشین‌آلات و آزمایشگاه‌های مدرن را به کار گرفته تا محصولی با کیفیت را برای شما تولید نماید. ما بهترین ها را برای شما می‌خواهیم. شهد زندگی با شهدین. سلام، کلی خبر خوب براتون داریم. ارسال رایگان، قرعه کشی، قیمت مناسب و کلی خبر خوب دیگه. فقط کافیه گوشیتو برداری، باهامون تماس بگیری و از دنیایی از قطعات خوراکی ماشینتو سفارش بدی. خیلی زود بسته‌بندی می‌شه و می‌تونی چند دقیقه بعد در خونه تحویل بگیری. با لوازم یدکی هفت، خیال ماشینت تخت تخت. شهرک کارگاهی، میدان فنون، فروشگاه لوازم یدکی هفت. سلام همراهان همیشگی شهدین. خبرهای داغ و پرهیجان شهدین آغاز شد. شهدین 1 میلیاردی شد. شهدین شما را به دیدن ادامهٔ این سریال دعوت می‌کند. تو یا بری گوش دار، من بخدا. تو ماهین نجات. غیر کشگ دیگه هیچ راهی نیست. ماهین دیستگه، تو صبر کن، من خبر کنم. ایر کن. تو همین خبر باور نکنه بچی. درست خبر. اونا درست، دروغ بنده، تو راست کشی شابک. ایر کن. بچه آئی، تو بچه من تر گوشم. ما رفت تو ماهی پس ندی عزتی. ما رفت لیبجا پس ور رفتگه. تمام خبران دروغه. تمام خبران دروغه. ایر کن. ایر کن. باور نکن. ایر کن. ایر کن. شما من عزتی پس ندیسته، چند بر تر بگوشم. مجنی، مجنی، تو پچی چوشی شازت کنه جنه؟ پچی بلکه نبرتگی. شاهی تو پچی جنه؟ پچی دیم منی چوک تو یه جنه؟ جنه؟ کشونی، آئی حق مرگه. مروارد، تو چوک برتا، تو چوک برتا. بابا، من تر چند بر بگوشم، من تا اینترنت وانتا، چوک جنگ و جیڑه، زان، زان ته صحیح که بی. برتا بری چوک. بابا، من ندوزتا، من ندیستا، من هی پاس ندیستا، تر چونه؟ ناکو شمبل، ترا بال پورچین کلوٹگاں، در دپاں۔ بیا۔ کلندر بالک پورچی انکا بجن۔ حالا موقع آگے۔ اگه هیچ کپ من شک شبه مبی، من دوز مکن، شگی شک شبه من دوز کنه۔ بالک، من تی مرگ ندیستا۔ اهن مردم پسه لیهت عزت شد۔ هنو درستن یا این گاره مالان چه ما جست کنه؟ ای سرجهلی ما کجا بره؟ تو شیگه دیم پانه۔ چون کنه تو من مات؟ گوشه هی مجنی، مجنی۔ بچه بوش! مجنی، مجنی۔ مسلمان نه، من باور نکنی۔ هرچی۔ یا الله۔ بیا، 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 بیا۔ کجا ره؟ چی بوته بابا؟ آره، دست، دست بده، دست بده۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ تو، واجہ، چونکہ میں جوز پرسان ای محلیان گوار بوتا، ای واجہ گوں بار بہ پاس کا۔ پاس کا بچی۔ اے چی مارے جے دے پر پر پاس کا۔ سرکار جان، تو گوش کن۔ سرکار دستی بیل، دستی بیل۔ ارے، بابا، دست تو، دست، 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 بچه که پروشت، بابا، نجی، کجا جی؟ چی، چی گناہ میار چی؟ گناہ میار چی؟ سرکار۔ سرکار تو دستی ور که دست پروشت۔ چوکی هستی۔ جایی ها گزارشگری، مال تی شهر آبرو هستی، تو بیلی۔ واجہ، من نزانو، یہ چی میوہ گوں بے پاس کا۔ بیار ما شیکان ندرو۔ بیار مری۔ بیار کہ یار جان لاپ گران گرو کن۔ تو چه معطل؟ کی بگی؟ شامبل لگے نہ گورتے۔ مردم آہیں، گرگ بو یا نہ؟ رپتوں پانگی پریاتوں کو، گوشتوں شمبل جان، جوانی ء، ورنائی ء، مردم رد وا، سہ وا۔ اگہ تو برتہ، برو بیاری، من عزت ور راضی کنوں، ہنچی کنوں کہ مزان تو برتہ۔ زرگ سر من کم نہ، منی جند بجنتیں، باور کنی۔ آنا برو من زندان، بوٹ کش، بوٹ پزور کن۔ دوای بندی جان، مردم ملک و مردم کارا زوال کن۔ منی واتساپ، تلگرام، گروہاں سک بازیں، نتونم گرم چارونے، موہ نکن۔ تی نیست نصب؟ ما بی نصب کرتی بچار۔ کجا چارونے؟ شامل چند عکس گپته هشته، تا این نیست تو چارته تی نیدی نه؟ شامل هر روت عکس۔ یارون، یارون۔ رینگ، رینگ، رینگ۔ نوشابه، نوشابه، نوشابه۔ بچه؟ شامل عکس دیسته؟ کجا چارونی؟ شامل هر چون عکس گیه، ما چون یه چیزی هم لیکته، بذار وانونی. پیروز آباد مزنی دوزی گرگ بیته. یه دوز واجہ منت وار۔ سرا گیر ترته. جیل پہ بازیں دوزی منته. وارن راست یا نه شامل هر چون عکس گیهلی. آڑے گریاں شمر چی ہے؟ من استاد چوشے. استاد چوش مگشے، استاد منی زانتکاری مردمی. شما وت شرتر زانے ملکم بدواشی مردم هستیں. شمئے دوانی شانس برابر انت۔ اے پاچنی ہدابند شما رضا دا۔ بلے اے شمئے سنگت ہم مانیت و تی جرمے سر میبا برو دادگاہ۔ برے ادا ہمہ وشتی، برے زوت۔ سرکار جان، باور کہ چشکای نہیں۔ چشکای نہیں۔ شامبل شہر مرد سرکار، سرکار در پچ کن۔ واللہ میان منا بر جیل کن کو گڑا۔ چونے شما، شما گنوکی؟ برے ہدای شوگرا برے شمئے سر بہ دادگاہ زندہ کاشگ نبوتا۔ شما دوان بس آزادے۔ اے شمئے سنگت ہم دمانیت معلوم نہیں چونے۔ چوش کہ من گندوں، من گوشش باند دادگاہ ہستے۔ ادا مہ وشت، برے زوت۔ اوف۔ پچی چوش مش چی بکنی؟ ما حیران گڑا عزت پچ پہ شامبل رضا نداتا۔ نزانو، ول نزانو۔ ول دودا جان تو بزان۔ خدا چو واش نبیتے۔ من تو زانے شامبل ہچ میار گنانی۔ شامبل جان، شامبل پول، شامبل دے۔ مگری، مگری۔ ما شما رپان قاضی درستی حقیقت گوشه۔ ما شما گوشه شامبل میار نیسته۔ چی تی حالا قاضی منی تی گپا باور کن؟ باور نکن؟ من چی زانو؟ نه، نکن۔ چی بکنه گڑا؟ ها بچه زان تو۔ ما شما دی کاری بکنیم۔ چی بکنیم؟ شامبل مدرک سرا آزاد بکنیم۔ مدرک چی مدرکی؟ تر کار مبی۔ کاران که امانوک لٹان و زمانوک۔ نه نادرو، ما شما نباید بیل که شامبل دی جیل ببیته۔ نه نادرو، نه۔ بیا بچه، بیا۔ ما شما باید بریم ملک۔ بیا۔ اڑے رمگ نا۔ تو پس الم جا یارے؟ آ، اے پس من انچو جتا منی کاش دیگه پا پچن۔ شی کانٹن پا دنگه یارا۔ منی رمگ نے؟ ای نا ساک مزنے۔ چیداں مر جوکے نہ تے۔ برے چارے۔ بیا۔ بیا، بیا۔ بیا، بیا۔ ہے۔ نزار۔ ہاں۔ اوکی نہیں؟ نزانہ۔ نزانہ؟ نہ۔ ہاں۔ آئی، آئی، آبو نوشتاده۔ آئی، نزانہ۔ بچہ ڈومب، تو زانئے کہ ما شما ای پاچن در بگیجی برین و پاسگاہ شمبل چہ جیل رکی؟ ہاں؟ ہاں، رکی۔ الم انچے، بلے تیالے دراگ ڈامپی کاری نے؟ من ڈامپیوں؟ تو انا۔ تو ڈامپیو؟ من، آ۔ ہاں کہ ڈامپی، من ہبر کو، من ڈامپی نہ ہوں، گنوک۔ من گوشم بیا پاچن درگیجن برین ود آئی چہ جیل رکت گا۔ آ، برے۔ اڑے ہما کوٹیں۔ کجے؟ آئی کوٹے دار وچگیں، شے کوٹے۔ ہاں۔ برے۔ برے؟ برے۔ دور کا بچہ، دور کا۔ روچ میں شمیر روچے۔ دور کا۔ تو کوپ کا؟ ہاں، کوپ کا، کوپ کا، بیا یار، کوپ کا۔ پدر نہ بوتے؟ بلے۔ سلام جا۔ الے۔ تو سه چهار بیا. آدم بیا تو چهار نشی. سب کوته؟ ناکو عزت. ناکو تو یه دمان که بیا. چی؟ تو یه دمان بیا. چی بوته؟ تو بیا، تو بیا کمی. تو بیا چهار چی بوته؟ چی بوته چه؟ تو بیا چهار چی بوته چه؟ چی بوته چه؟ بیا. بیا چی؟ شیگه، بس شیگه، حرام شیگه. جست که، جست که. جست کن، من جست کن. باڈ کن. تو بکن. گوشت. پارچی بشار، کلام واجہ. چی چونی تے؟ سلام علیک واجہ. سلام و سر گردیں بی. بچہ دودا مزار، ہنگے بازداشت کنه راکتے دوز گرگی شروع کرتے؟ کہ مو پہ دوزی؟ واللہ می مقصد دوزی، من پہ دوزی نیاتگیں. آ تو پہ لیب جا آتے. ای لیب جا شما تے گوش پستان منی. ہر وقت شما ہم دے پہ لیب جا، ہاں؟ ناکو جان سید کو باور کن، ما دوزی واسطہ نیاتکہ بیتگیں. نزانو، بلکہ اے ڈامپی کار بیتا. بلے تو بیتا. چپ! بس کہ! شما پہ چمو گندو. شما ہر وقت یایی، تمی گوش پس مہ. دومال ہما پس ٹوینی. بلے ای دفعه دیگه ناکو گوهرام آپ دپ نی وت پہ ہبر کنتی. آ مرد کہ تی زندان جیلی، ہوب گوش سیاستی کاری کن. وت شما را ہوب پنت پری بدن. بلے من نیلو ای دفعه شما برکی. ترچ کر من پت با من پت صحیح مکه تو بچه ما والله بیل ناکو عزت تو پہ دگہ کیسے یاتگیں. چو کیسے شیگه ما یاتگه تو مرد دگہ کاری ہستے. کیسے پاس کن، کیسے شما پاس کن اشکنو. بچہ بیا، ہبر کن. ناکو. پاس کن، بیا. ہیلو، ہیلو، واجہ گوہرام، سلام علیک۔ واجہ، ما تے چوک گون واجہ عزتی رضایت دئیگا الگ کو۔ واجہ منتوار، خدا ترا عمر بدنت۔ پہ خدای امیتا اے شمئے مہربانی ہم پسے پہ نیکی دیاں۔ بلے ہنو دگہ گپے۔ چی واجہ؟ چی؟ ہمے ہنو تے چوکش پہ دگہ دوزی گپتہ یا آورتش پاسگاہ۔ بابا، مگو چو، آئی باور کہ گوش بلکہ ہنچیں۔ مال واہند وت آرا و دگہ سنگتے را دیستہ و گپتہ ای۔ من شما را حال دا۔ اگہ لوٹتش باندا پیسر شئی کہ برنتش دادگاہ، بیای پاسگاہ۔ جناب سروان، پہ خدا قسم تو ملکموت حال دا وتی گوشہ۔ تو من ہر چون بگوتے تو من دار مگوشک بگوتے تو من پتا حال مداتے۔ وشن، اللہ میار۔ یہ دکینن بر بازداشتگاہ بندش کن پانگ ہمادگہ۔ گوشت نہ؟ باش، ہنچ کن مردم عصبانی گی۔ ہنو تو دل دوست، ادان امضا کنے کہ دگہ بری شہ مردمانی لوگ دیوال سر نہ کپے یا نہ برنت بازداشتگاہ۔ واجہ من شما را گوہ، من نتی واسطہ رو دیواری سرا، نہ پہ دگہ نیتی۔ یا خدا مکنتیں یکی لوگی تہا بچاروں۔ گومن دب دب مبے دل دوست، ادان امضا کنے یا چو پیسرگین ڈولا برنت بازداشتگاہ بندیت کناں۔ امضا؟ امضا و نہ، اگہ پہ بازداشتیں، من ہمے زمینی سرا گو پوز کشک کشوں۔ بلے بچار جناب سروان، منی مقصد چیئے کہ بگوشوں اصل نیتیں۔ حالا من رپت و درا۔ اچانک نہ دیواری سرا ات۔ گڑا من چون کنوں؟ اوہو۔ من مروں۔ بیار، بیار، ہم کار امضا کنوں، بیاری۔ اگہ یہ نامے تے، نامے جاہ امضا کن۔ واجہ عزت تو چون کنے؟ جناب سروان، پہ شما الم بو، پہ ہبرا من ستک بوتے، دوز ہم سے نفرتا۔ الم زانگ نبی، یہ پروندہ تہا شک و شبہہ بازیں۔ بگندم باندا قاضی چی وشی۔ بلے من اشان شما یک پیمے گون شورایی و کماشی فیصلہ کرتیں گہتر ات۔ پچی کہ شما یک ملک مردمی۔ می کماش و اسپیریش و شورا ناکوباران بی، ای فیصلہ آسر نبیت، گیشتر بی۔ گوشی کماش دیما کن، ملک بروپ۔ ناکوباران و جوانیں مردمی، زان ترا گرائی حسد و کینگی ہا؟ حکیم لوٹے ہو، بلے جناب سروان، دست سر دلوں میل کہ ہونے، بلے دستوں نرسی۔ ہو، دست گوشتے، بگوش۔ ہمشہ جناب سروان جان، دست ندوزتہ۔ تو لوٹے ما یہ گپان باور کنی، ہاں؟ بری کنے شمے دگہ بامردی و لائکی ایں۔ جناب سروان، ما آ روچیں پہ وتی افتتاحیہ و رہگیجگ لیبجاہی باز جہد اتیں۔ واجہ مارش گہ جیل کو، ہنچین جاہے کبل کو گواشیت پسی۔ ما پہ زور کبل پروشتہ و در بوتگیں۔ دگہ پاچن ما ندی کجا رہ۔ سکہ شمبل، منی کیسا پیسر باز ہشکتہ۔ بگوش، پس کجا انت و گون کئے انت؟ منی مقصد اشی انت کہ تو شانا بگوشے و بہ من نہ، انکہ پیچ و تاب مدے شمبل۔ جناب سروان جان، تو می گپ باور نکنے، ادے تہار کرتہ، پچی دے تہار لائٹان روک کن، من تو شر شر نندے گپ جن کیسے من یارو تر دون دگہ۔ سیکا من ترا دگہ جستی کو، ہما جستے جواب بدے۔ ترا تہاری و زومی ہچ کاری نی۔ ہاں۔ بلکہ شما گزارشان بہ تہاری گری۔ باشه، شر۔ زانہ جناب سروان، من ترا حکینے گوشوں۔ نہ پس من دوست نہ من سنگتاں۔ ای می حکینے۔ پچی من زانوں کسی کہ مالی ببرن چونے۔ من ما بیچارگہ۔ یہ شنکی ہست یک بری چہ رمگ بمانی تو شی یک بیدینی چست کن ببارت۔ من ما یک ماہ مریض بو۔ دلی بہ ہما پس ات۔ گوش من پس کوش دوزت۔ پہ بیہ کہ سری بہ نادراجاہ کہ ما بو نادراجاہ۔ ہمے دیدگ چوکی تبلے گوشی یا بری ٹیر چست کن بارتے۔ بدوزی دستی۔ دیدگ پریشان ات۔ ماہ گوشی گوشی ملور بو، تب بو کہ یکی مال ببرن جناب سروان، ما زانن چیه کشیته۔ گڑا من بروں پسی بدوزوں، پاچینی بدوزوں، من پس دوزیوں۔ سیکہ شمبل، یہ منی آہری جستے۔ اگہ پہ شری جواب دے، من توانان کمکت کنم۔ اگہ نہ، ربط دادگاہ گڑا گلگ مکن۔ بلکہ ربط زندان و بازین وہدی زندان منتے۔ راستیں گپا بگو شرتریں، پوتاری مکن شمبل۔ دیگه جناب سروان جان، مارا دیگه پہ دادگاہ و زندان مکش، پہ خدا بچار۔ من جن چوک ہستیں۔ پدا لیبجاہ، شان من چون بکنوں گزارشگریہ۔ من ہر راستینی کنوں، تو گوش راستین بکن۔ بلے شر، ای رند ہن تو ہر چی بگوش، من راستی گوش۔ گڑا ای آہری من جستا پہ شری و پہ سار ہوش جواب بدے۔ واجہ من قول انت کہ تی درستیں جستان پہ سار ہوش جواب بدوں۔ تو دوزی نہ کتا؟ دوزی؟ بلے۔